دا ایمان دا نورانیت بلی ڈیوی دی خدای لری مدرسی دی خدای لری دا دا علم او عرفان خوالی خلقی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری دا ایمان دا نورانیت بلی ڈیوی دی خدای لری مدرسی دی خدای لری دا دا علم او عرفان خوالی خلقی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری پا علمو دی آباد وی داغا کلی داغا خار ہمیشہ دی گلزار مدرسی دی دا ٹولن شرافت و افتخار دی سبب دا وقار دا قرآن او احادیث و باغی چی دی خدای لری مدرسی دی خدای لری دا قرآن او احادیث و باغی چی دی خدای لری مدرسی دی خدای لری دا ایمان دا نورانیت بلی ڈیوی دی خدای لری مدرسی دی خدای لری دا دا علم او عرفان خوالی خلقی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری علماء دیدنا بیانو رسولانو ورسین دا دستوری دا زمین بس هم دوی دی دسپیڅلی شریعت محافظین رب دی ساتل ناورین دا دنن او دا غیرت ڈک شملی دی خدای لری مدرسی دی خدای لری دا دنن او دا غیرت ڈک شملی دی خدای لری مدرسی دی خدای لری دا ایمان دا نورانیت بلی ڈیوی دی خدای لری مدرسی دی خدای لری دا دا علم او عرفان خوالی خلقی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری ایوبی مجاہد تلکوم توصیف دا مدرسو دا ادب پا کلیمو رتگرانی مدرسی دلا حسین و محالو زیستایم پا شعرو دا ادب پا مضمون جوڑی ترانے دی خدای لری مدرسی دی خدای لری دا ادب پا مضمون جوڑی ترانے دی خدای لری مدرسی دی خدای لری ایمان دا نورانیت بلی ڈیوی دی خدای لری مدرسی دی خدای لری دا دا علم او عرفان خوالی خلقی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی دی خدای لری مدرسی